کار ڈیلر مہر عرفان کوٹدو، انہیں بھیجے میݙے واسطے گفٹ۔ اے گفٹ ہے، تساں ݙسو کیا ہے؟ اے شہد تھی سڳدی ہے، چھوٹی ماکھی، اے ساڳ تھی سڳدے، اے مکھݨ تھی سڳدے، اے دیسی گھیو تھی سڳدے، ایندے چاولیں دا اٹا تھی سڳدے، جیویں ایندا وزن ݙسدا پئے، کجھ وی تھی سڳدے۔ ہݨ تساں ݙسو ایندے وچ کیا ہے؟ ایکوں رکھیندے ہیں، تساں پہلے کمنٹ تے ݙسو، ولا میں ایکوں کھلینداں۔ ݙسو، کیا اے گھیو ہے؟ کیا اے ماکھی ہے؟ کیا اے ککو ہے؟ کیا اے ڳڑ ہے؟ کیا اے چاولیں دا اٹا ہے؟ کیا اے ساڳ ہے؟ ہوسی کوئی 1.5، 2 کلو ایندا وزن ہوسی، ڈبے توں اندازہ لا گھنو۔ ݙسو کیا ہے؟ ٹھیک ہے، کمنٹ تھی ڳئے۔ ہݨ اے کھول کے ݙکھیندے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سئیں آئے کوریئر دے تھرو۔ اوکے۔ کیا کھولو کھڑے ہو؟ ݙسو، اڄ نہیں ٹائم ہے، کمنٹ کر گھنو۔ لیکن ولا ایمانداری نال ݙسائے، تساں ٻجھا صحیح ہے یا غلط ٻجھے وے؟ اے سئیں مہر عرفان صاحب فرام کوٹ ادو۔ انہیں دی خوبی اے ہے کہ چنڳے چنڳے گاڑیاں ݙیندن۔ اے جیڑھی کار وچیندن نا، او جیویں آہدن 100% اونویں ہوندی ہے۔ کوئی رولا کشا کائنی ہوندا۔ اگر کہیں کار گھنݨی ہووے، بھاویں نویں گھنݨی ہووے، بھاویں سیکنڈ ہینڈ گھنݨی ہووے، بھاویں ٹائم تے گھنݨی ہووے، تساں مہر عرفان دے تھرو کار گھنسو نا، تہاکوں مایوسی کائنا تھیسی، اتنا میکوں یقین ہے۔ اچھا سئیں، ہݨ ایکوں کھولوں۔ اے تاں میکوں لڳدے آئس کریم ہے، جیڑھی لڳدی پئی ہے۔ خیر، کھول ݙیندے ہیں، تھی سڳدے آئس کریم والا باکس ہووے۔ مہر عرفان کوٹ ادو کار ڈیلر، ہونڈا دی، سوزوکی دی، ٹویوٹا دی، جے جیڑھی نکی وݙی تساں کار گھنݨی ہووے، مہر عرفان کنے گھدی کرو، چنڳا سودا ݙیندن۔ اچھا جی، آہ، کیا بات ہے۔ ݙکھاؤ سئیں، اے سئیں گھیو ہے۔ اوئے ہوئے ہوئے، جیڑھی پیاری خوشبو ہے۔ چیک کرو، تساں تھوڑا جیہا سنگھو۔ ہاں، آندی پئی ہے نا؟ کمال۔ عرفان بھائی، اساں گھیو کھاندے ہیں، لیکن ایندی کوئی وکھری خوشبو ہے۔ اے ہݨ ڳاوا ہے، مانجھا ہے، میکوں پتہ کائنی، لیکن ایندی جیڑھی خوشبو ہے نا، اوئے ہوئے، میرا دل آہدے ایکوں کچا کھاواں، چیک کراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گھیو امتیاز کھاندا ہوندے دیسی۔ اے کچا کھاوݨ دے ݙاہ دا ہے۔ اتنا پیاری خوشبو تے اتنا خالص تے اچھا گھیو ہے۔ شکریہ سئیں عرفان بھائی۔ بس ٻیا میں کجھ نہیں آہدا، ایہو آہداں، محبتیں دا ڈھیر سارا شکریہ۔ جیویں تہاݙا گھیو چنڳا ہے، ایویں تہاݙیاں کاراں وی چنڳیاں ہوندین۔ اور میں ݙیکھݨ والیں کوں آکھساں، اگر تساں کار گھنݨی ہووے، ٹائم دے اتے نقد، جے جھیں جیویں گھنݨی ہووے، مہر عرفان صاحب دا میں نمبر کمنٹ تے ݙیندا پیاں، کال وی کر سڳدے وے، واٹس ایپ وی کر سڳدے وے، گھن سڳدے وے۔ ہاں، گھیو کائنی وچیندے، اے گھیو انہیں اپݨی محبت نال میکوں بھیجے اسلام آباد۔ وسدے رہو، تساں کتھوں کنے ݙیہدے پئے وے؟ تہاکوں گھیو پسند ہے یا نہ؟